در شهر پنجکент با استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان دهها انشاءات نو بنیاد می شود. رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده با رفت ساختمانی بناهای نو شناس گردید. رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده در ملاقات نوبتی با صاحبکاران و تاجران بازار گلستان وابسته به بنیاد بازار نو رساندن کمک‌ها به ضرر دیدگان از ساختار اندیشه‌هایش را بیان نمود. ملاقات پروکورور شهر پنجکent اسکندر رحمتزاده وابسته به موضوعهای مهم روز با استادان و دانشجویان دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکent برگزار شد. در تالار کاخ لایق پیرامون موضوع نقش آموزگاران در کاهش دادن سطح عامل‌های کورپسیونی همایش دایر گردید. در زمینه تشبث فرهنگ دوستانه سرور دولت پیشوای معظم ملت محترم امام علی رحمان کتاب شاهنامه برای مردم شهر باسانی پنجکent دسترس شد. با مقصد سزاوار تجلیل نمودن جشن فرخنده دولت و ملت تاجیک 35مین سالگرد استقلال دولت جمهوری تاجیکستان برابر دیگر ساکنان شهر و نواحی کشور ساکنان تمدن آفر و با مدنیت شهر باسانی پنجکent تدبیرها می‌اندیشند. در دایره آمادگی‌ها به پیشوازی صنایع فرخنده در شهر و دهات پنجکent کارهای آبادانی و خرمگردانی، بنیادکاری و زیبایی از نوسازی و برقرارکنی با مرام ادامه دارد. رفت کارهای ساختمانی و با صفت به انجام رساندن آن در مد اول مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent قرار دارد. در این زمینه رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده از رفت کارها در یک قطار انشاءاتی بنیاد شونده از جمله تعمیر و تجدید آسایشگاه شفا و بنیاد مرکز آشی پلو که در حدود آن جایگیر است دیدن نمود. ضمن شناسایی برابریت شهر از کارهای به سامان رسانیده شده و لایحه و طرح معماری این انشاءات جشنی شهر داده شد. برای در مهلت و طرح و نمایی پیش بینی شده و با صفت خوب به استفاده دادن مرکز آشی پلو دستور سپارش داده شد. انشاءات دیگری اجتماعی بنیاد بیمارخانه نوی کودکان می باشد که رئیس شهر از رفت کارهای ساختمانی شناس شد. باید گفت که بیمارخانه کودکان از 5 آشیانه عبارت بوده برای 200 کت بیماری پیش بینی گردیده. با مبلغ گذاری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent ساخته می شود. لایحه کش جمعیت دارای مسئولیتش محدود مصور بوده. پیمانکاری اساسی سو 3 می باشد. ضمن بازدید رئیس شهر از رفت بنیاد بینای ماموری ریاست اگنتی سوغورته اجتماعی و نفقه نزد حکومت جمهوری تاجیکستان در شهر پنجکent نیز دیدن کرد. یادآور می‌شویم که با مبلغ گذاری اگنتی سوغورته اجتماعی و نفقه نزد حکومت جمهوری تاجیکستان و با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر بنا بنیاد کرده می شود. آن از 4 قبت و تخانه عبارت بوده. در بنا برای فعالیت کارمندان همه شرایط ضروری پیش بینی شده است. با شرکت بناکاری ساختمان که پودرچی اساسی می باشد برای صفت کارها و در مهلت پیش بینی شده با استفاده دادن آن دستور داده شد. در تالار مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent با رهبری رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده، پروکورور شهر، مشاور عدلیه درجه 1 اسکندر رحمتزاده، سردار شعبه شهری کمیته دولتی امنیت ملی سعید جان اکابیروف، سردار شعبه وزارت کارهای داخلی در شهر پنجکent شاهولی تشریفزاده و صاحبکاران بازاری و صاحبکاران بازار گلستان ملاقات دایر گردید. نخست سردار خدمات دولتی آتش‌نشانی شهر باباجان امینزاده، سردار ناظراتی اندازی شهر، نمایندگان بانک‌ها برآمد کرده اظهار داشتند که
дар доираи чаҳорчӯбаи қонунҳои амалкунандаи ҷумҳурии Тоҷикистон ба соҳибкороне ки дар бозори Гулистон фаъолият доштанду дар нозироти андоз ба қайд гирифта шуданд, дар пардохти андозҳо таваққуф эълон шуда, пардохти маблағи қарзҳои бонкии онҳо ба муҳлати муайян боздошта мешавад. Ҳамчунин прокурори шаҳри Панҷакент, мушовири адлияи дараҷаи 1 Искандар Раҳматзода аз сабабу омилҳое ки ҳодисаи сӯхтор рух медиҳанд ибрози андеша кард. Гуфта шуд ки ҳоло доир ба ҳодисаи нохуши сӯхторе ки санаи 12 ноябри соли равон дар бозори Гулистон ба амал омад, тафтишот идома дорад ва пас аз анҷоми санҷишу пурсишҳо ва хулосаи ниҳоии сабаби аниқи он муайян карда шуда ба сами шаҳрвандон расонида хоҳад шуд. То он дам ба мавзеи пешинаи бозор набояд ягон шахс ворид шавад ё нуқтаи тиҷоратиро боз кунад. Мулоқоти тоҷирон ки дар муҳити озоду шаффоф мегузашт, чанде аз тоҷирон ибрози андеша карда ба саволҳои худ аз роҳбарият посух гирифтанд. Дар интиҳо раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода вобаста ба тадбирҳои амалишудаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон, мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Суғд ва шаҳри Панҷакент ибрози андеша кард. зикр гардид ки қарорҳои дахлдор қабул гардида чораҳо андешта мешаванд. Вобаста ба шароити мусоид муҳайё намудани идомаи фаъолияти соҳибкорӣ ва расонидани кӯмак ба онҳо тадбирҳо амалӣ мешаванд. Аз ҷумла таъкид гардид ки имрӯзҳо дар собиқ корхонаи консервабарории Шарбат бозори нав барои зиёда аз 400 нафар ҷо омода карда мешавад. Ҳоло дар ин ҷо наздик 150 нафар сохтмончиён кор мекунанд. Дастур дода шудааст ки то охири соли равон бо сифати хуб корҳои сохтмонӣ ба анҷом расонида шавад. Раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода илова намуд ки ба тоҷироне ки дар ҳодисаи нохуши сӯхтор зарар диданд, бо қарори раиси шаҳр 300 000 сомонияи кӯмакпулӣ аз ҳисоби фонди захиравии раиси шаҳр ҷудо карда шудааст. Инчунин дар бонки давлатии Амонатбонк суратҳисоби махсус кушода мешавад ки хоҳишмандон, соҳибкорону саховатмандон низ метавонанд маблағи дилхоҳашонро гузаронанд, то ин ки ба зарардидагон заррае бошад ҳам кӯмак кунанд. роҳбарияти ҷамъияти матлуботи шаҳр вазифадор карда шуд ки дар ҳамкорӣ бо иттифоқи матлуботи ҷумҳурӣ барои расонидани кӯмак ба зиёндидагони сӯхтор ва бартараф намудани оқибатҳои он чораҳои амалӣ андешад. гузориши Муниса Атамуллоева ва Шаҳбоз Қурбонов. гурӯҳи таблиғотии прокуратурии шаҳри Панҷакент таҳти роҳбарии прокурори шаҳр мушовири адлияи дараҷаи 1 Искандар Раҳматзода бо ҳамроҳии роҳбарияти донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакент ва кормандони масъули дастгоҳи раиси шаҳри Панҷакент силсилаи мулоқоту суҳбатҳоро дар муассисаву корхонаҳо бо маром идома мебахшанд. дар донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакент гурӯҳи таблиғотӣ бо ҳайати устодон, омӯзгорон ва донишҷӯён мулоқоти навбатиро анҷом доданд. прокурори шаҳри Панҷакент Искандар Раҳматзода ба ҳозирин иттилоъ дод ки имрӯз мо бояд алайҳи ҳама гуна амалҳое ки барои кишвари азизи мо ба амнияти мамлакати азизи мо таҳдид мекунад, аз ҷумла терроризм, ифротгароӣ, бегонапарастӣ, дода шудан ба афкори душманони хориҷӣ ва онҳое ки имрӯз тавассути шабакаҳои иҷтимоӣ баъзе хабарҳои бардурӯғро паҳн мекунанд, корҳои фаҳмондадиҳӣ ва ҳамзамон тарғиботу ташвиқотро дар ҷомеа, махсусан дар байни ҷавонон густариш бахшем. ректори донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакент Муаззамхон Ансорӣ барои баргузории чунин як мулоқоти судманд ба прокурори шаҳри Панҷакент Искандар Раҳматзода арзи сипос кард ва ҳамзамон таъкид намуд ки имрӯз роҳбарияти донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакент ба ҳамаи устодон ва омӯзгорон дастур додааст ки мунтазам бо донишҷӯён пиромони мавзӯъҳои мубрами рӯз,
مخصوصاً پیشگیری شامل شوی جوانان به حزب و حرکت‌های افراطگرایی، کنار رفتن از عمل‌هایی که با جامعه ما خاص نیست، همزمان از افکار بیگانه پرستی دور نمودن جوانان و برای بلند برداشتن افتخار ملی آنها شکرگزاری از وطن صاحب استقلالمان تاجیکستان عزیز پیوسته تدبیرها می اندیشند. مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاهی رئیس شهر پنجتن شیرینشاه نوراللهیف حاضرین را با برنامه کارهای ترغیباتی و تشویقاتی که از طرف مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجتن در سمت بلند برداشتن معرفت حقوقی شهروندان، مخصوصاً پیشگیری جوانان از شامل شوی به حزب و حرکت‌های افراطگرا و تروریستی، از افکار بیگانه‌ای که به ضرر جامعه ما میباشد کنار شدن و همزمان در همه گونه چاره‌بینی‌ها افتخار نمودن از وطن عزیز و تطبیق دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان اندیشه‌های خویش را بیان کرد. گزارش عباس همراساده و طلبشاه توشیف. در تالار کاخ لایقی شهر پنجتن وابسته به نقش آموزگاران در کاهش دادن سطح عامل‌های کورپسیونی یک همایش وسیع برگزار گردید. این همایش را معاون رئیس شهر پنجتن پروین نقیبی حسن آغاز بخشید و به حاضرین اطلاع داد که مسئله پست کردن سطح عامل‌های کورپسیونی در ساحه‌های اجتماعی از جمله ساحه معارف تحت نظارت بی‌واسطه رهبریت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجتن قرار دارد و در این سمت پیوسته در ملاقات و صحبت‌ها توصیه‌های مهم داده می شود. برای اشتراکچیان این همایش یک رولک تلویزیونی جهت پیشگیری از عمل‌های کورپسیونی نمایش داده شد که آن باید برای دیگران سبق گردد. در نزد اشتراکچیان این همایش سردار شعبه منطقوی ریاست اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کورپسیا در وادی زرافشان نظامزاده نصرالدین سخنرانی کرد. او تاکید کرد که واقعا هم مسئله پیشگیری از عمل‌های کورپسیونی تحت نظارت بی‌واسطه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان قرار دارد. سرور دولت تاجیکان پیوسته در ملاقات و صحبت‌ها تاکید می‌نمایند که پیشگیری از عمل‌های کورپسیونی این وظیفه نه تنها رهبران تمام مردم کشور میباشد. عمل‌های کورپسیونی پیش از همه با آبروی دولت تأثیری منفی می‌رساند. نسبت آن رهبرانی که به چنین عمل‌ها دست می‌زنند حتما تدبیرهای تاثیربخش اندیشیده می‌شوند و نفرانی که واقعا هم دست به عمل‌های کورپسیونی زدن در نزد قانون جوابگر میباشند. در این همایش معاون رئیس شهر پنجتن پروین نقیبی ضمن سخنرانی خویش بار دیگر درباره نقش آموزگاران در کاهش دادن سطح عامل‌های کورپسیونی گزارشی مفصل داد. او تاکید نمود که امروز از طرف شعبه معارف شهر پنجتن وابسته به فرمانها دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان جهت پیشگیری از عمل‌های کورپسیونی کارهای زیادی ترغیباتی و تشویقاتی انجام داده شدند. همزمان جهت آموزش و مورد عمل قرار دادن استراتژی مقاومت با کورپسیا در جمهوری تاجیکستان نقشه ها قبول و اجرای آنها
تحت نظارت قرار دارد. مدیر شعبه معارف شهر پنجکین مقصدالله عثمانزاده در این همایش اطلاع داد که از طرف رهبریت شعبه معارف مسئله پیشگیری از عملهای کورپسیونی یک سمت فعالیت ترغیباتی و تشویقاتی و تربیوی به شمار می رود. او تاکید نمود که از طرف رهبریت کارمندان مسئول دستگاه مرکزی شعبه معارف، مشاوران و ناظران پیوسته در مسائل تعلیمی جهت پس کردن سطح عامل‌های کورپسیونی کارهای ترغیباتی و تشویقاتی گذرانده شدند و طبق نقشه در این سمت باز تدبیرهای مشخص عملی می شوند. رکتور دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین معظم خان انصاری به حاضرین اطلاع داد که مسئله پیشگیری از عملهای کورپسیونی این وظیفه هر یک شهروند در برابر راهبران می باشد، زیرا امروز ما باید احساس کنیم که برای بنیاد یک دولت آباد، آزاد و دموکراتی به روندهای روی آوردن به عملهای کورپسیونی خیلی جدی مبارزه بریم و هیچگاه به این عملها دست نزنیم، زیرا امروز برای جمهوری تاجیکستان تطبیق استراتژی مقاومت با کورپسیا یکی از سمت‌های فعالیت به شمار می رود و از طرف رهبریت دانشکده آموزگاری تاجیکستان جهت تطبیق این استراتژی پیوسته کارهای مشخص انجام داده می شوند. این همایش را معاون رئیس شهر پنجکین پروین نقیبی حسن انجام بخشید و اطمینان داد که در آینده از طرف کارمندان معارف شهر پنجکین در سمت کاهش دادن سطح عامل‌های کورپسیونی تدبیرهای مشخص و نتیجه بخش اندیشیده خواهد شد. گزارش عباس همراه‌زاده و شهباز قربانوف. باعث خوشنودی و سربلندی است که تحفه ارزشمند اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان شاهنامه بی‌زوال فردوسی با افتخار 35مین سالگرد اسقاط دولتی جمهوری تاجیکستان دسترس مردم شهر و دهات پنجکین گردید. با تشبث اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت جمهوری تاجیکستان در شهر و ناحیه‌های ولایت سوخ کتاب ارزشمند بی‌زوال حکیم ابوالقاسم فردوسی جهت تقسیمات آن ادامه دارد. از جمله در شهر پنجکین ولایت سوخ با تشبث کارمندان وزارت مالیه جمهوری تاجیکستان که به واسطه در هر یک شهر و جماعت وظیفه‌دار گردند تقسیمات آن طبق ترتیب مقرر گردیده بررسی کرده شده ایستاده است. همزمان کارمندان وزارت مالیه در برابر دیگر نهادهای دولتی در تقسیمات شهر و ناحیه‌های جمهوری تاجیکستان و ولایت سوخ تقسیمات را ادامه داده کارهای فهماندهی روند تقسیمات آن را نظارت برده ایستادند. مردم سربلند شهر پنجکین تشبث اساسگذار صلح و وحدت ملی را با یک روحیه بلندی و تندرستی و انسان‌دوستانه قبول نموده با مقصد تقویت بخشیدن حفظ میراث نیاگان کتاب شاهنامه بی‌زوال حکیم فردوسی را با یک روحیه بلند قبول کرده ایستادند و از نام کارمندان وزارت مالیه جمهوری تاجیکستان و از نام کل مردم سربلند شهر پنجکین منتداری صمیمی خود را و پیشوای معظم ملت جهت تقدیم کتاب ارزشمند بی‌زوال حکیم فردوسی صمیمانه مبارکباد می‌گویم. از این تحفه بی‌بهای سرور دولت خرسندی خرد و کلان حد و کنار نداشت. آن نخست به اهالی جماعت دهات وارو رودکی لایق شیرلی و یاری تقدیم کرده شد. معاون رئیس شهر پنجکین مراد شکرزاده از این غمخوری‌های بی‌واسطه حکومت مملکت اظهار شکرگزاری نموده سابقه‌دار مهنت استقامت کننده جماعت دهات رودکی را عیادت نموده اثر بی‌زوال شاهنامه را تقدیم نمود و از جمله افزود. باعث افتخار و سرفرازی است که امروز به شهر باستانی پنجکین نیز تحفه در انتظار اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان اثر
заволи ҳаким фирдавсии шоҳнома дастраси аҳолии шаҳру диҳоти панҷакин гардид. мо имрӯз дидем ки мардуми шаҳри диҳоти панҷакин бо хушнудӣ ин асари хеле қиматбаҳоро қабул карданд ва бо хушнудӣ ба хонадони худ гирифта мераванд. бояд қад намуд ки асари бузурги шоҳнома аҳамияти тарихӣ дорад, аҳамияти тарбиявӣ дорад ва асарест ки он аз аҷдоди гузаштагони миллати тоҷик нақл мекунад ва қаҳрамонони он тимсоли имрӯз намунии ибрати шаҳрвандон аст. мо ифтихор мекунем ки мардуми шарифи тоҷикистон ба қадри заҳматҳои муҳтарам пешвои миллат мерасанд ва мардум барои сайқал додани маърифати худ диққат медиҳанд ва ин китоби шоҳнома як неъмати барои ҳар як хонадон аст, барои таълиму тарбияи насли наврас ва дар оянда арҷ гузоштан ба дастовардҳои даврони соҳибистиқлолӣ ва музаффаратҳои солеҳи истиқлолӣ мебошад. мо ҳар кадом бояд ки ватани азизи худро дӯст дорем, ба қадри маънавиёт берасем ва кӯшиш кунем ки бисёртар омӯзем, таърихи миллат, халқ ва гузаштагони худро донем омӯзем ва ба насли оянда мерос гузорем. дар ин бобат тӯҳфае ки аз ҷониби муҳтарам пешвои миллат дастраси аҳолии шаҳри диҳоти панҷакин гардид арзишмандтарин тӯҳфа буда, онро мардум бо як истиқболи баланд қабул намуданд ва изҳори миннатдорӣ менамоянд. бояд гуфт ки ин тӯҳфаи бебаҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалраҳмон ба ҳар як сокини кишвар, аз ҷумла шаҳру деҳоти Панҷакент дастрас мегардад. гузориши Майсара Тилоева ва Шаҳбоз Қурбонов.